سلام، من ڈاکٹر مجید بلوچ، مچی شمے دیما حاضر آں۔ مچیگیں ٹاپک مئے مرگی ایں، مری بیماری ایں، ایشی انگریزی ءَ میڈیکلی ایپیلیپسی گوشنت۔ اے چونائی ءَ دماغی بیماری، بلے مردم شاں غلط سمجھنت، ملا و دوت و مت کننت، ملان کرا برنت۔ مئے ملک ءَ لہتے چپل دپے دنت، لہتے اچھے وت وڑ وڑیں علاج کننت مردم۔ بلے اے یک میڈیکل بیماری اے، ایشی علاج استیں۔ بیا کہ ما شمارا یک قصہ کاراں، پر رندا ایشی بارا گپ جنیں۔ ہما زمانگا کہ ما جناح اسپتال ءَ ڈیوٹی ءَ اتیں کراچی ءَ، گڑا ہمے وڑیں مریضے یکے آورتگ ءَ، ایپیلیپسی ءِ۔ گڑا ما مریض کسیں ٹیسٹ میسٹ شروع کتاں و علاج شروع کو آئی ءِ، و پدا ہمشیں کہ آئی ءَ ایڈمٹ کو وارڈ ءَ۔ پدا ما ہمشیں ما دگہ مریضے چارگ ءَ شتیں وارڈ ءَ راؤنڈ کنگ ءَ۔ واپس کہ ما اتکیں ما چاراں اے مریض کرا دگہ فیملی ءَ چہ دگہ ملائے گون ایں و کستیں دم جنگا ایں و دوت کنگا ایں، دگہ سوچکی ءَ ہم داتگے و بازیں سسٹمے شروع کتگ اش۔ گڑا ما ہمشانی یک مردمے فیملی تو جست کو کہ مگو اے شما چے کنگا ایشی ءَ؟ شما اے سسٹم چی وارڈ توکا شما سوچکی و چیز، اے چیز؟ گوشی کہ ڈاکٹر صاحب بے بخش کسے ما و شما علاج چی کسے مطمئن نہیں، بلے کہ اے کسے مئے پچ پیرکی علاج ایں نو ما ملائی کرا شتگیں و آئی ملا مارا اے سوج داتا کہ شما چش بکنتے، اے ما شاں تائید دی انچش کنیں۔ بہرحال، ما پدا مرد سمجھائیں، مگو کسے اے، کسے اے وڑیں بیماری نہ ایں، اے کسے دماغی بیماری اے، و ایشی علاج ہستیں، ایشی علاج، اے علاج شما جاری ایں۔ بہرحال، شما کسے اگر مطمئن نہ اے، گڑا شما مرضی ایں، بہرحال، ایشی کہ اے علاج ہستیں ایشی۔ نی رندا کسے اے مرد سمجھے کسے اے وڑیں بیماری اے۔ نی ما شمارا گوشگ لوٹاں کسے اے بیماری یک ملائی بیماری نہ، یک دماغی بیماری اے، نیورولوجیکل مسئلہ اے۔ اگاں یکے اے وڑیں مریضے ہستیں یا چیزے ہستیں یا جھٹکہ بیماری گی، برائے مہربانی یک اسپتالے ببراں، یک نیورولوجسٹے پیش بدارنتے، آئی ٹیسٹاں کنائیننتے، آئی لہتے دوائی ہستیں، لہتے مردم ہستیں جلدی شر بی، لہتے مردم ہستیں کم ٹیم جاں، بلے شنکہ اے وڑیں مردم شر ماں، بلے شنکہ آئی دوائی وتی ورگی آں، لہتے سال تک ورنتے، 6 ماہ تک ورنتے، بلے شنکہ مردم اے گپا بہ سمجھی کسے اے بیماری نیورولوجیکل بیماری، ایشا گوں دگہ چیزاں کار نیست، دگہ ملائی و دگہ چیزاں تائید کار نیست۔ منی میسج ہمش انت۔ سلامت بات۔